اے بابت ءَ 138 ریفیوزل کیس بیتگاں اور ما جو استیں آ کور کتگاں۔ مرچی 11 پش کپتا اور مرچی 11 نے پشتا مئے ٹیم فردر روانہ بیتگا اور اس طرح کار کنگا آیا۔ آئیگا گوں من دوستاں چہ ساریا جو استیں ملیریا رپورٹ لوٹتا۔ ملیریا اے وقت ءَ جو استیں باز کیس پیداک ءَ، یعنی 26 ءَ چہ بگر 30% کہ ما کہ ٹیسٹ کنگیں، آ ملیریا پازیٹیو پیداک انت۔ تو ما فوری طور پر جو استیں این آر ایس پی اے گما اور کوئٹہ ءَ ما رابطہ کتا اور آیاں ما گوشتا کہ ڈسٹرکٹ کیچ ءِ واسطہ بشانگ ءِ بندوبست کنگ بہ بیتیں، چہ کہ کچگا مردم ڈنا وپتگ انت اور مچھرانی ایزی ایکسس ہیں کہ آ مخلوق ءَ را جو استیں اے بابت ءَ ملیریا ءِ شکار بنائینگ ءَ انت۔ اور مئے این آر ایس پی گما مئے ہرچی کہ 98 ہیلتھ فیسلٹیز آں، اودا نہ صرف مئے کرا ملیریا ٹیسٹنگ کٹ موجود ہیں، بلکہ دوائی موجود ہیں، نہ صرف ٹیسٹ کنگ ءَ ہیں، بلکہ وہ دوائی دئیگ ءَ ہیں۔ بلے مخلوق ءَ گوں منی ملیریا حوالہ دزبندی دا ایش ہیں کہ آ جب تک کہ وت پارٹیسپیٹ نہ کناں، اے ملیریا ءَ چہ بچگ ءِ دگہ راہے اختیار بیت نہ کنت۔ وتی لوگ ءَ صاف بہ کناں، وتی اوشتاتگیں آپاناں بہ ڈبنت، تاکہ مچھر ءِ افزائش مہ بیت اور وپسگ ءِ ٹیم ءَ جو استیں، اے مچھر چہ بچگ ءِ مئے لوشن استیں، وتی مئے لوشن ءَ بہ جننت، تاکہ ملیریا چہ یعنی بچاؤ بہ بیت۔ سیمی کہ دما کہ میٹنگ کہ دا کتا، خاص کر کہ مئے are H Cs آں، منی ارادہ ایش ہیں کہ آر ایچ سیز آنا ما سیکنڈ شفٹ اور تھرڈ شفٹ، یعنی بیگاہ شب شفٹ تک ما مارننگ شفٹ چونی چلگا ہیں۔ تو ما لوٹگا ہیں کہ سہ شفٹ توکا بچلاں۔ اشی توکا ما انیشیٹو زیرگا ہیں ہوشاپا چے اور پدا ما لسٹ توکا آر ایچ سی سامی بھی مان کتا، آر ایچ سی کلاتک ہیں، آر ایچ سی ناصر آباد ہیں، آر ایچ سی تمپ ہیں، آر ایچ سی مند ہیں، آر ایچ سی کڈان ہیں، آر ایچ سی بلیدہ ہیں۔ تو مئے ٹارگٹ اش ہیں کہ فرسٹ فیز ءَ اشانا ما مرحلہ وار جو استیں، اشانا ما 24/7 نیمگا بیارن نے، تاکہ جو استیں مخلوق ءَ را نہ صرف روز صبح ٹیم ءَ بلکہ بیگہ ٹیم ءَ، شپ ٹیم ءَ بھی ہیلتھ فیسلٹی برسیت۔ مرچی ما مند ءِ ایوننگ شفٹ ءَ انشاءاللہ تعالی ما دوشنبے ءَ چہ اسٹارٹ کنگا ہیں۔ اور مرچی ما اسٹاف تعینات کتا اور اودا جو استیں مند ءَ منڈے ءَ چہ دوشنبے ءَ چہ ایوننگ شفٹ ءِ انشاءاللہ تعالی کار شروع بیت۔ اور سیمی جو استیں کہ دما ورٹیکل پروگرامز آں، خاص کر ای پی آئی ہے۔ ای پی آئی ءِ ذریعہ ءَ ما وتی گونڈواناں جو استیں 12 بیماری ءِ خلاف ءَ حفاظتی ٹکا جنگا ہیں۔ ایشی توکا مئے ڈسٹرکٹ ءِ اے وقت پروگریس 72% ہے۔ مئے ارادہ ہے کہ ما ایشی را فردر شر بکنیں، بہتر بکنیں، ایشی امپروومنٹ بیاریں۔ ما اس طرح میٹنگ کتا اور خاص کر کہ مئے ہما ملازم کہ آ کار کنگا آیاں، آیاں دلبڈی داتا، ہرچی کہ غیر حاضر آں، آیاں جو استیں ما نوٹس داتا کہ شما کار کنگی ہیں، بیا وتی ڈیوٹی سے کار بکنیں، اگر کار کنگی نہیں تو سرکار ظاہر ہے وتی قانون استعمال کنتے ہیں، آ مخلوق کے خلاف ٹرمینیشن نیمگا روت ہیں۔ سیمی جو استیں ما سپٹمبر ماہ ءَ من کہ اے کارکردگی رپورٹ پورے ڈسٹرکٹ کہ ما لوٹاریں تا، اے پورے ماہ ءَ تقریباً 350,000 مریض مئے 98 ءَ چہ گیشتر مئے ہیلتھ فیسلٹیز آں اتکگاں۔ ما آیاں ڈاکٹراں چارتا، مئے پیرامیڈکساں چارتا، آیاں دوائی و درمان داتا۔ اے صرف مئے سپٹمبر ماہ ءِ پروگریس رپورٹ ہیں کہ پی پی ایچ I ءِ ذریعہ تقریباً ما 171,000 پیشنٹ چارتا۔ مئے کہ ہرچی کہ آر ایچ سیز آں، آیاں 107,000 مخلوق چارتا اور باقی جو استیں مئے ٹیچنگ ہاسپٹل ءَ اے مریض چارتگاں۔ راؤنڈ اباؤٹ 350,000 ءَ چہ گیش سپٹمبر ماہ ءَ جو استیں مئے ہیلتھ فیسلٹیز آں مخلوق ءَ را جو استیں ہیلتھ سروسز داتا۔ ایشی تفصیلی ما نوٹ انشاءاللہ تعالی مرچی بیگہ تک بان تک من جاری کناں کہ کجام ہیلتھ فیسلٹی ءَ چچو آئی کارکردگی رپورٹ چی ہیں۔ ایشی علاوہ دگہ ما یک میٹنگے کتا، منی سرپدی ایش ہیں کہ مئے مخلوق جو استیں، آ بیماری ءِ شکار بنت اور آیاں معلوم نہ بیتیں اور آ اسپتال ءَ ڈاکٹر کرا ہما ٹیم ءَ روان جب آ وتی بیماری آخری اسٹیج ءَ بنتیں۔ تو اے حوالے ءَ ما یک انٹیگریٹڈ میڈیکل کیمپ ءِ یک بنداتے کنگائیں۔ ہر ماہ ءَ ما یک آر ایچ سی ءِ توکا ما میڈیکل کیمپ جنیں۔ آ میڈیکل کیمپ ءِ توکا ما سرجری، میڈیسن، گائنی، پیڈز، آرتھوپیڈک، ڈرما، سائیکیٹری، ریڈیولوجی، اے سجیں ڈپارٹمنٹ ءِ مان پرنسپل مکران میڈیکل کالج ءِ مشکور آں کہ آئی ءَ وتی کنسلٹنٹانی پورا لسٹ مارا داتا، اے سجیں میڈیکل کیمپانی واسطہ۔ تو ما اے کنسلٹنٹانی گما، مزنیں ڈاکٹرانی گما ما رویں، ہما are H Cs آناں جو استیں ما وزٹ کنیں اور اودا مریضاناں ما چاریں۔ ایشی گما ما ٹی بی، ہیپیٹائٹس، ایڈز، ای پی آئی، نیوٹریشن، ہرچی کہ مئے ورٹیکل پروگرام آں، اشاں بھی ما برگائیں گوں، اودا ما ٹیسٹنگ کنیں تاکہ مارا معلوم بہ بیتیں کسے ٹی بی شکاریں، کسے ہیپیٹائٹس شکاریں، کسے جو استیں اگر نیوٹریشن ڈیفیشنٹ ہیں، تاکہ ما وتی ہما پیشنٹانی و ہما مریضانی بھی نشاندہی ءَ بکنیں، تاکہ جو استیں فردر یکے تو ما آ مردم کہ ہرچی کہ اے بیماری شکاریں، آئی ءَ ما علاج ءَ بکنیں اور فردر کوشش کریں کہ آئی ءَ چہ پدا باقی مخلوق ءَ را جو استیں اے بیماری جو استیں سر مہ بیتیں۔ تو مئے انٹیگریٹڈ مئے اے میڈیکل کیمپ آں، اسٹارٹنگ ما زیرگائیں چہ ہوشاپ ءَ چہ، اور پدا ما مند ءَ، تمپ ءَ، ناصر آباد ءَ، کلاتک ءَ، کڈان ءَ، بالگتر ءَ، بلیدہ ءَ، دشت ءَ، اے ما پوریں سال ءِ توکا ما ہر ماہ اے میڈیکل کیمپ ءَ رویں اور فردر سپلیمنٹری بھی ما کیمپ جنیں ہما علاقہ کہ مارا ضرورت بیتیں، بل نگوریں، پدراکیں، مئے ہما کہ دور دراز علاقہ آں کہ اودا سی ڈی اے نیستیں، بی ایچ you اے نیستیں، تو ما وتی موبائل ڈسپنسری ءَ اودا من آئی ءِ شیڈیول ءَ بنائیناں۔ ما آ علاقہ ءَ ڈاکٹر گوں دوائی ءَ، گوں الٹرا ساؤنڈ ءَ، گوں ایکس رے ءَ، منی کوشش کہ ما علاقہ ءَ روان بہ دیاں تاکہ اودے مریض بھی جو استیں اے حوالہ ءَ چارگ بہ بنتیں۔ دگہ ما زی میٹنگ ءَ کتگ گوں وتی اسپتال ءِ ایم ایس ڈاکٹر خالد صاحب ءِ گما، اور چونکہ لیشمنیاسس ءِ کیس ادا کہ کاینت ہیں، آ مریضاناں جو استیں، ہمے کہ ما انجیکشن جنیں، انجیکشن ءِ رسائی ءَ تک جنگ ءِ توکا مختلفیں مراحل اتاں۔ یعنی پیشنٹ شروع ءَ مریض اتکا اسپتال ءِ توکا، اودا ڈاکٹر ءَ چارتا، پدا ڈاکٹر ءَ یہ ٹیسٹ کنائینتا، ٹیسٹ ءَ چہ معلوم بیتا کہ ایشی ءَ لیشمنیاسس ءِ کیس ءِ، یعنی یک ریش ءِ، یک مکسکے کہتے ہیں وارتیں، آئی ءَ چہ آ ریش ڈیولپ بیتیں اور آ ریش مزن بیتیں۔ ایشی ءَ ما لیشمنیاسس ءِ کیس گوشنتے۔ ایشی ءِ انجیکشن پاکستان ءِ توکا جو استیں اویلیبل نیاں۔ اے ڈنا چہ اشاں ڈبلیو ایچ او لوٹارینیتیں، گورنمنٹ آف بلوچستان فنڈنگ کنتیں، ڈبلیو ایچ او ڈنا چہ لوٹارینیتیں، اور اے ما پوریں بلوچستان ءِ توکا ایشی ایکسس استیں، مئے وڑ تربت توکا بھی استیں۔ تو نی ویکسین ءِ واسطہ مخلوق ءِ واسطہ کم کہ مشکلات بیتا۔ نو زی ما ایم ایس آر ءَ گوشتا کہ ما اسپتال ءِ توکا یک لیشمنیاسس سینٹر ما جوڑ کنیں اور ہمودا انجیکشن اویلیبل کنیں، ڈاکٹر ہمودا ڈائگنوز کنتیں، ہمودا آ مریض ٹیسٹ بیتیں اور ہمودا آئی ءَ را انجیکشن لگیتیں اور ہمودا آئی ءِ ریکارڈ جو استیں جوڑ کنگ بیتیں۔ تو انشاءاللہ تعالیٰ مرچی باندا تک جو استیں ما آ سینٹر جوڑ کنیں تاکہ آ مخلوق ءِ واسطہ آسانی بھی بیتیں۔ دگہ یک مزنیں مسئلہ یے اتکگا مئے کرا کہ مئے ہرچی کہ I L R آں، یعنی اودا کہ مئے ویکسین ایراں، یعنی ٹیمپریچر ءِ کہ مئے تھرمومیٹر ایں، آ بازیں جاگہ من شکایت موصول بیتگا کہ اودا جو استیں اے تھرمومیٹر کار کنگا نیاں۔ تو من فوری طور پر ڈاکٹر اختر بلیدی ایں، مئے بلوچستان ءِ ای پی آئی ءِ مستر ایں، ڈاکٹر ظفر خوستی ایں، آئی ءِ ڈپٹی پی سی ایں، من آیانی من رابطہ کتا اور جو استیں زی مارا سر بیتگا تھرمومیٹر، مرچی من پورا ایں ڈسٹرکٹ ءِ توکا اے تھرمومیٹراں، اے فریجاں لگارینگا آیاں، تاکہ مئے کہ ویکسینانی کہ یک مخصوص ٹیمپریچرے جو 2 ءَ چہ بگر 8 ڈگری سینٹی گریڈ درمیان ءَ، آ نہ صرف مانیٹر کنگ بہ بیتیں تاکہ برقرار کنگ بہ بیتیں۔ ایشی علاوہ منا شکایت موصول بیتگا، اے مئے یک سی ڈی استیں، درامکول یک علاقہ استیں، منا سوشل میڈیا یا بازیں جاگہ منا اے حال رستگا کہ آ بند ایں، اودا اسٹاف نیستیں۔ ما فوری طور پر اودا دو اسٹاف ما پوسٹ کتا۔ اور منی وتی ارادہ ایں یک دو روچ توکا من رواں یہ وزٹ کناں، من چاراں کہ اودا چی چی ڈیفیشنسیز آں جو منی لیول ءَ مسئلہ حل بیت کناں، ما انشاءاللہ تعالیٰ رواں آ مسئلہ حل کننتیں۔ ایشی علاوہ ما دوشنبے ءَ تک یک کمپلین نمبرے ما پبلک کنگا ہاں اور وتی پوریں ہیلتھ فیسلٹیز آناں آئی را ما آویزہ کناں، آئی ءَ ما اودا جناں۔ مخلوق ءَ ہیلتھ ءِ حوالے ءَ ہرچ شکایتے استیں، ہرچ کمپلینے استیں، ہرچ سجیشنے استیں، ہرچ کنٹریبیوشنے استیں، تو مئے ہما نمبر ءِ ذریعہ ءَ، واٹس ایپ بھی نمبر استیں اور فون بھی استیں، تو آئی ذریعہ ءَ مئے ڈی ایچ او آفس ءَ مارا حال دینتیں، منی اسٹاف آئی ءَ را جو استیں چاریتیں اور ما کوشش کنیں کہ ہرچ مسئلہ کہ مئے دستا حل بیت کنتیں، ما فوری طور پر آ مسئلہ ءَ حل کنگا رویں۔ نوں منی دزبندی ایش ایں کہ چہ مخلوق ءِ گما، کہ چہ مردمانی گما، کہ اے ہرچ اسپتالے، چاہے سی ڈی اے شکل ءَ ایں، چاہے بی ایچ یو شکل ءَ ایں، اے درست شمئے وتی پراپرٹی ایں، ایشی ءَ را سنبھالگ ءِ واسطہ شما وت دیما بیائے۔ ایشی ءِ چیزانی حفاظت کنگ ءِ واسطہ اگر ما سولر سسٹم جتا، اگر ما فریج داتا، اگر ما دوائی داتا، اودا اسٹاف موجود ایں، تو نہ صرف آیانی سنبھالگ، آیانی خیال دارگ، آیانی مانیٹر کنگ، اور آ حوالے ءَ شما ہر سجیشن دات کنے۔ ڈی ایچ او آفس اے حوالے ءَ، مئے ٹیچنگ ہاسپٹل ءِ ایم ایس اے، مئے پرنسپل ءِ مکران میڈیکل کالج ءِ، مئے سئیں آفسانی یک شریں رول ءِ، خصوصاً پی پی ایچ آئی ءِ یک اہمیں رول ءِ مئے گما۔ تو ما کوشش کنیں کہ مخلوق ءِ ہما مریض ءِ ہما کہ آئی ءِ ڈاکٹر ءِ، آئی ءِ دوائی ءِ ضرورت ءِ، ہرچ ریسورس کہ مئے کرا موجود ایں، ما کوشش کنیں کہ آ ریسورس مئے مخلوق ءَ، مئے مردمانا سر بہ بیت۔ باقی اے حوالے ہر سجیشن ایں کہ مخلوق مارا دات کنت ایں، کمپلین دات کنت ایں، آئی ءَ ما انشاءاللہ لہتے روچ توکا پبلک کنیں۔ چونکہ منا نی ہفتگی بھی ما اتکگاں، ما مرچی پی پی ایچ اے چہ رپورٹ لوٹتا کہ منا وتی بندیں بی ایچ یوزانی لسٹ ءَ بدے۔ ما مرچی وتی اسٹاف ءَ را تحصیل وائز ما ڈیوائیڈ کتا، دشت تحصیل ما یکے ءَ داتا، تمپ تحصیل، بلیدہ تحصیل، تربت تحصیل۔ آ سجیں اے ہیلتھ فیسلٹیز آنی چارگا انت اور باندا پشت من رپورٹ ءَ دیاں کہ کجام چنچو کار کنگا ایں یا کجام خدا نخواستہ چیزیں بند ایں۔ تو اے حوالے ءَ من ایشی چارگا ایں۔ منا دو سینٹر ءِ، یکے پل آباد ءِ اور یک دگہ علاقہ ءِ منا حال رستگا کہ اودا ملیریا ٹیسٹنگ بیگا نہ ایں۔ ما پی پی ایچ آئی اور این آر ایس پی ءَ لکھتا، اودا فوری طور پر ما گوشتا کہ ملیریا جو است ٹیسٹنگ ءَ شروع بکنیں۔ تو اے رپورٹ ما لوٹتا، ہرچی کہ منی سی ڈیز ءِ، آر ایچ سی ءِ، بی ایچ یو ءِ کہ بند ایں، آ لسٹ ءَ بھی ما پبلک کناں اور اے فنکشنلائز کنگ ءِ واسطہ انشاءاللہ تعالی ما اسٹیپ زیراں دیما۔ منی خیال ءَ اصل ءَ پرابلمز آنی، ایشو آنی چارگ ءِ دو پکچر ایں۔ انچو کہ نی مرچی من گو کہ 3,50,000 مریض انکلوڈنگ مئے ٹیچنگ ہاسپٹل ءَ، مئے ڈسٹرکٹ ءِ توکا چارتا، اے مخلوق ایک اعتماد ایں کہ مردم اتکا وتی علاج کنائینتگے۔ ہاں، علاج ءِ سیٹسفیکیشن ءِ وتی یک لیولے بیت ایں۔ آئی سر ریسرچ لوٹیت ایں کہ آیا ہرچ مریضے کہ مئے کرا پیداک ایں، آ واقعی مئے سروسانی سرا جو ہستیں، آ سیٹسفائی ہستیں یا نیستیں۔ ادا بنیادی طور پر پرابلم ادا اے بیتا کہ ما کہ میٹنگ کتگا اسپتال توکا، اتی ٹیچنگ ہاسپٹل توکا ٹوٹل 16 نرسانی پوسٹ ایں۔ نی 16 نرس گما جو ہستیں تو اسپتال چلائیں تو کتو نہ کنے۔ من 300 ءِ جو ہستیں ما ڈیمانڈ جنریٹ کتا، ما ہیلتھ ڈپارٹمنٹ ءَ روان داتا۔ آئی وجہ ایش ایں کہ بچہ ڈاکٹر جو ہستیں تئی بیماری ءَ ڈائگنوز کنتیں اور آئی ءِ جو ہستیں علاج ءَ لکھیتیں کہ اے بیماری ءِ اے علاج ایں۔ نی فردر جو ہستیں آ مریض ءَ را سنبھالگ، آئی ءِ خیال دارگ، مئے نرسنگ اسٹاف ءِ، مئے پیرامیڈک اسٹاف ءِ، آئی ءِ ذمہ داری ایں۔ نو جب تئی نرسنگ اسٹاف، تئی پیرامیڈک اسٹاف ءِ تعداد تئی ٹیچنگ اسپتال ما اپگریڈ کنگ نہ بیتا، تو ظاہر ہے مخلوق ءَ جو ہستیں اے حوالے ءَ پرابلم بیتیں۔ تو ما ایشی نشاندہی ایم ایس صاحب ءَ کتا، ما نشتگیں، ما میٹنگ کتا، ما ہیلتھ ڈپارٹمنٹ ءَ لکھتا کہ مارا فوری طور پر 300 نرسنگ اسٹاف ءِ پوسٹ مارا دئیگ بہ بیتیں، تاکہ جو ہستیں بیمارانی جو ہستیں خیال دارگ ءِ واسطہ مئے اے سروس توکا بہتری بیتیں۔ تو یک بنیادی وجہ ہمیں ہستیں، جب تک کہ ما خیال دارگ والا کہ فیکٹر ایں کہ اودا نرسنگ اسٹاف ءِ کمی، جب تک کہ ما آئی ءَ حل نہ کناں، تو ظاہر ہے مریض ءِ ہما علاج ءِ توکا، سروس ءِ توکا بہتری نیتیں۔ دومی ایش ایں کہ ما پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل ءَ چہ 60 ہاؤس آفیسرز ءِ، 60 ہاؤس آفیسرز ءِ ما سلاٹ کریئیٹ کنائینتا۔ ما آنی ڈیمانڈ گوستگیں روچ ءَ روان داتا ہیلتھ ڈپارٹمنٹ ءَ کہ 60 ہاؤس آفیسر ءِ مئے واسطہ اسٹائپنڈ ءَ وظیفہ ءَ مخصوص بکن، تاکہ ما فوری طور پر 60 ہاؤس آفیسر جو ہستیں ما اسپتال توکا داشت بکنیں، چونکہ مئے میڈیکل کالج انی فائنل ایئر توکا بھی ہستیں، بلے ما ہاؤس آفیسر اوور آل جو ہستیں ما ملکا چہ آورت کنیں۔ تو آئی ءَ ما 80,000 ما آئی ءَ اسٹائپنڈ مخصوص کتا، ما لوٹاں بیایاں۔ اگر 60 ہاؤس آفیسرز کایاں تو ما 20 صوبہ، 20 بیگہ، 20 شپے روٹیشن سرا کہ ما اشاں داریں، تو اسپتال توکا یک مزنیں لیولیا جو ہستیں آئی ڈیفیشنسی کمی بیتیں۔ سیمی ایشو اسپتال کیجوالٹی ایں، چونکہ کیجوالٹی سرا لوڈ باز ایں، ریسورس کم اَنت، تو نی من و ایم ایس صاحب گوں پرنسپل صاحب ءِ سربراہی ءَ ما یک انالائسس کنگا ایں کہ مئے کیجوالٹی سرا پیشنٹانی فلو چنچک ایں اور ریسورس چنچک اَنت۔ جب تک کہ ما ریسورس ءَ اور پیشنٹ فلو ءَ را ما بیلنس کتو نہ کنیں، آ حساب ءَ تک مئے سروسز مخلوق ءَ را ما حساب ءَ دات نہ کنیں۔ تو الحمدللہ ما کوشش کنگا ایں حوالے ءَ، منی گوں ایم ایس ءِ گوں پرنسپل ءِ ہواری ءَ منی ارادہ ایں کہ ما وتی کیجوالٹی سسٹم ءَ را رول ماڈل بہ بنائیناں پورے بلوچستان ءِ واسطہ، تاکہ مخلوق ادا بیتیں، ادا ہیلتھ فیسلٹی بی۔ باقی من ہیلتھ ڈپارٹمنٹ ءَ، من WHO ءَ را، یونیسیف ءَ را، سجیں NGOs آناں من دعوت داتا کہ کیچ ءَ را جو استیں ما یک رول ماڈل ڈسٹرکٹ بنائینگ لوٹیں۔ ادا مئے توکا کمٹمنٹ استیں، مئے توکا ول استیں اور مئے کارا کنگ لوٹیں۔ تو ہرچ کہ فار رول ماڈل، ہرچ پروگرام ءَ، ہرچ اسپتال ءَ، ہرچ BHU، ہرچ سروس ءِ حوالہ ءَ کہ آ آیگ لوٹیت، ما آیاں ویلکم کنیں۔ یک دگہ اہمیں مسئلہ مئے ایمبولینس آنی ہے۔ ایمبولینس سروسز مخلوق کے واسطہ آ لیول ءَ اویلیبل نہ، آ کہ مخلوق مئے کرا ڈیمانڈ مئے کرا موجود ہیں۔ تو من انی مرک گما گپ جتا، میڈیکل ایمرجنسی ریسپانس سینٹر ءِ جو ہستیں DG ہیں، واجہ اصغر صاحب ہیں۔ اصغر صاحب گما گپ جتا، من وتی سجیں ایمبولینس مرک حوالہ کنگا آیاں تاکہ بہتیں 22 مئے مخلوق ایمبولینس سروس بدنت۔ تو مئے ارادہ ہے کہ یک ماہ یا ڈیڑھ ماہ توکا انشاءاللہ تعالی مرک وتی پران کے حل کنتے۔ من نمبر 1 من تربت ءَ آئی حوالہ کناں تاکہ یک مریضے کہ یک جاگہی ءَ چہ دومی جاگہ شفٹ کنگی بیتیں، 1122 کے جنتے آ پیشنٹ جو استے شفٹ کنگ بیتیں۔ تو اے منی ویژن ہے وتی ڈسٹرکٹ واسطہ، کیچ واسطہ۔ اور ما امید آں کہ کیچ مخلوق، کیچ عوام نمائندہ، کیچ سول سوسائٹی، کیچ میڈیا مردم رو اوار کنٹریبیوٹ کناں اور ما اواری یا یک جاگہ یا ہیلتھ ریفارمز آں کہ کم از کم مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔